کل سکول دے وݙے ماسٹر میکوں آکھے، سئیں مبارک، تہاݙی وستی دا ہک چھوہر ساݙے سارے سنٹر دے وچ پہلا نکتھے، پر اڄ فجریں اوہو چھوہر اپݨیاں سبھ کتاباں چا تے رووݨ ہاکڑی شکل بݨا تے میݙو آ ڳئے۔ میکوں آکھے، ظفر سئیں، میݙا اے ستویں دا بستہ جے کوئی ادھی قیمت ݙیوے، ویچ چھڑاہے، پیسے میݙے گھر بھجواہے۔ میں مزدوری کرݨ وینداں۔ میں پچھا، کیوں؟ آکھݨ لڳا، پیو ضعیف ہے، ماء بیمار ہے، گھر اچ فیس دے پیسے کائنی۔ فیس دی خیر ہے، ادھی زیب دا بوچھݨ کائنی۔ پڑھݨ ونڄاں، داروں کراں، بوچھݨ گھناں، کن تے مراں۔ میں وی کوئی امداد نہ کیتی، کہیں وی کوئی امداد نہ کیتی۔ ایویں کئی ماء دھرتی دے ٻلدے ݙیوے ٻجھدے ویندن۔ کہیں کوں کوئی احساس نی تھیندا۔ سیاݨی سوچ دے مالک لوکو، میکوں ݙسو ہݨ کیا بݨسی، ہݨ کیا بݨسی؟